سوڍل جيڪڏهن تون ۽ تنهنجو چاچو هتان زنده سلامت وڃڻ چاهيو ٿا ته ڪونج سان گڏ گل پري کي به واپس ڪرڻو پوندو. گل پري کي توهان وساري ڇڏيو. گل پري منهنجي زال آهي. پوء ان کي تون طلاق ڏئي ڇڏ. بابا ڳالهين ۾ وقت لڳندو. اهو مسئلو ايترو آساني سان نبرڻ وارو ناهي. خونن جا تڪرار آهن، خونن جا. ۽ اسان ري سوٽ انهن ڳالهين کي معمولي سمجهي ۽ انهن جو رخ ڪيو آهي. اهي انسان ناهن. جانور آهن جانور. ادا اجايا ڪنهن جي مٿان الزام نه آڻندو ڪر. مراد وارن جي ته توکي خبر آهي اهي ڪيڏا ڏنگا آهن. جي هو ايڏا ڏنگا آهن ته ڇا اسان جي روزي بند ڪندا يا اسان جي روزي انهن جي هٿ ۾ آ. سوڍل تون هتي؟ ها مان مان توکي وٺڻ جي لاء آيو آهيان. ڪاڏي هلڻو آهي؟ هي تنهنجو گهر ناهي. تنهنجو اصل گهر اهو آهي جتي تنهنجو نڪاح ٿيو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.